سلامة، مرحبا بكم في القناة الشهرية للوكالة العقارية غلاب. اليوم ونزولا عند رغبة بعض الحرفاء اللي يحبوا حاجة قريبة للبحر برشا وقريبة للسونتر فيل. تنقلنا لزيارة هذه الفيلا المتموقعة في وسط مدينة الحمامات وبالتحديد قرب جهة السولازور والبلازور. Donc on est environ à 500 mètres, voire maximum 600 mètres de la plage. Quartier calme, tranquille, extraordinaire. La maison est construite sur un rez-de-jardin à plus étage. La superficie du terrain, si je l'ai. La superficie du terrain, elle est de 220 mètres à peu près. À peu près, oui. 237. Elle est 237 plus précisément. Et le couvert, c'est à peu près dans les 240-250. Donc, حاجة مهمة c'est que الدار هذه موجودة في امباس في حمامات في بلاصة اسمها الحوان في حمامات. سي بريسك 15 متر دو لا روت برينسيبال. دونك المقتضيات الكل الحياتية موجودة بقربها. كما قال سي فريد البحر اللي 500-600 متر. Autre chose importante, معناها فما une grande porte coulissante نجم تدخل زوز كراهب مينيموم. فوالا دونك من حيث الشقق البيوت قداش فيها البيت؟ هذه تتكون كما قلنا من ريد جاردان ريد شوسي متكونه من 4 شقق معاهم صالون والسيجور معاها كويزين. الشقق ما شاء الله واسعين دونك بريسك 4 sur 4 فوار 5 شقه منهم 5 sur 4 دونك ومعاهم عندهم بيت بانو داخلانيه وعندهم بيت بانو الاكستيريور للصيف منها دوش ومنها اللي يروح من البحر. Donc c'est un produit complet, je pense. aussi c'est extensible. نجمو نزيدو un étage ou deux. نجمو حاضر ديجا المدرج المسرح يطلع للسطح ولهنا عندك الحق تبني اير بلس 3. وعندنا زاد في السطح الفوق عندنا un petit studio pour les invités. حاجة en plus. إذا واحد عنده un invité عنده معناها un studio فيه تواليت فيه كيتشنات فيه كل شيء pour qu'il soit indépendant. دونك فوالا سي كانت رشمانة سي جلال عمل بينا زيارة للفيلا هذه. تفضل. هذا الباب الرئيسي للفيلا. ندخلوا للفيلا الدوم ديريكتومون سور اون غراند صالون. دونك هذا لو صالون. هذا الصالون. واسع. صالون واسع ايكيبي هو توا عملته صالون سال ا مونجي دونك il peut être موجوده فيه تو 2 صالون على ما تراو. من بعد يعطينا على ان séjour qui donne sur le salon, il donne sur la cuisine. نجم نشوف الكوجينه cuisine équipée bien décorée. واسعة فيها كوان رباع. Donc elle fait facilement de 5 mètres sur 4. À peu près, oui. Donc, salle d'eau, donc au centre comme une salle d'eau. Salle d'eau. Le jardin. L'année qui maintenant en face le salle de bain pour le rez-de-jardin. هذه une chambre يسعلوا فيها بيت قاعد دونك تلفزتها بالامبيونس نتاعها. Elle donne sur la terrasse extérieure. نخرجوا نشوفوا التراس. Terrasse indépendant et sans vis-à-vis, très important, il n'y a pas de vis-à-vis. Donc il est extraordinaire pendant les soirées estivales, en famille et voilà, donc il y a tout ce qu'il faut. نرجعوا باش نشوفوا les autres chambres. Donc هذه نجموا نستعملوها بيت نوم كيما نجموا نستعملوها بيت قاعد. Ensuite عندنا une autre pièce. Une pièce, la chambre parentale. فيها armoire كبير فيها الدار هذه فيها شوفاج سنترال فيها غاز دو فيل هاو شوفاج سنترال دونك شوفاج سنترال داكوردو. الوغ هي جايه شويه اون بروفوندور ريد جاردان دونك nous n'avons pas besoin de climatiseur ceci ça devrait le برشا. هذه une deuxième chambre
هذه الشامبر اللي حدثتكم واسعة عندهم pour les enfants. وهذوما دي رونجمون عامله هنا باش بور رونجي الحاجات نتاع الصغار. وهذه en face c'est la quatrième chambre. هذه لا كاتريام شامبر. Voilà. Donc تراو قايرين. Voilà. فوالا دونك هذه توا عملنا الدورة كاملة، نطلعوا توا الفوق، شوفوا السطح. هذا استوديو. Donc c'est un petit studio qui peut servir pour les invités. Voilà, c'est هذا استوديو واخي. هذا يسجل pour les invités كما قال سي فريد. وهذا السطح. هذا سي pour ceux qui s'intéressent يكتب له بالشاطر ياخذ الدار هذيا ينجم يعمل اون اكستنسيون لهنا فوار ار بلس 2 ونجم الاستوديو هذايا كي تزي يكبروا له ان ار بلس. دونك هذه هي المنزل. Donc selon nous c'est une très bonne opportunité. Belle maison, villa, voire villa avec rez-de-chaussée, rez-de-jardin au étage. Beaucoup de chambres, bien placées, قريبة المرافق. Donc Kem, là, elle ne manque de rien, avec un prix abordable. Le prix demandé est 350 000 dinars. Donc 350 000 dinars. تنجموا تجوا تشوفوها، تعملوا فيزيت، وكان عجبتكم ربما نجموا نلقاوكم حلول ونعاونوكم بطريقة أو بأخرى. Tout en sachant on accepte les crédits, on accepte toute proposition. مرحبا بكم وإن شاء الله تابعونا ديما على القناة الإشارية الوكالة العقارية غلاب. تطلبونا على 22 048 233 والا تنجموا تدخلوا على الشوب نتاعنا على طياره ولا على السيت نتاعنا اجونس غلاب.tn. مرحبا بكم et à très bientôt.